ايرو روج دي نافا في شورش هيدا تشاوا فبوني كي هاتي شي كرن معناه خو خدي اجن خدي درفت وامكاني نقول دورا ويها هرتم هاتبو قرتن وخدما قو فبوني كي شي دبي جن كاري قال لك يعني قال لك سركبتنا شي بك ام الي فدا كاري هروها الي بيش خستني وبريفا بريني رولا خويا قو وك ما قو دي نافا ريفا بريا خسر وكس السيستم هر سروكاتي جي قد حر حر صازين دنافر ببريا خسر دي هر وها بونا مزجة كي جو دنافا حمس صازين دن جي رخصنين دن بارتين سياسي جو اف سيستم هر سروكاتي يعني وكي الشوق كي وكي رونايا كي جو هر كس ليبنا وجي خو تبي اساسي جي خو يعني جو هرتن وفا جو هرتن دنافا خود تشي بك دنافا صازين جواكا سيفيل دي مثلا رولا جن جن دنافا جواكي دي او د حما اريا د كاري بيشنت تي بك قال لك مينا امينا كده مثلا ام وكي رخ رختنا جن وكي حركات جن وكي رولا جنيجو ام كاربن دنجي خابك هنا الدرب مثلا ما وكي كونغراسار نونرتي خال الدرب دان افاكرن دان شيكرن هر وها رختنا خويا بدرب ردانا ناسين دريا رختنا خويا يقول الدرب الدربي ولاد لاوروبا هر وها قال لك دسكرتين جناغو راسي دالي اجبو مثلا كردي اجبو قضيه كردي بيشنك تي كي جو وكي رولكي بيشنك ب كونفرنسي جنا جني روجلاتا نافين هر وها شورا جنية كورج بوغو إش بوغو كارب يعني ده حما آليا ده جن وقتي قو في بيشنكتية وفي درفت وإمكاني قو تشيد ببيني كاري قال لك تشتابك قال لك سركفتنا سر أساسي وي بدتش آفا كرن وبدتش يكرن تلا رولا جنية ده آلي جبو يكيتيان تاوي دانو ستندن ببارتيين سياسي رهروها بآليين أطرافين إيه كردير فبوني كيويا شيورا قو سر أساسي وي قل لك انسياتي فين قو هاتا نافا كرين قو كارب بب هيزا يكيتيا قل كرد وهروها هيزا يكيتيا حما آليين كردي لبرانبري حمّي هولداني تيكبريني وقركريني لسترقلي قرص قو ببه ودي يك هالواسو يك هيز لبرانباري حمّي هولدانا آلي يكي دين قال لك سياتيفين جنائي قو جب لبرانباري قركرينا لستر جنيد لشخصي جنيد تفايي جواكي وتفايي چاندا جواكي نرخين جواكي قركرينكي لسر دده مشاندن قال لك انسياتيف وقال لك خباتين قو دنافا صالين شورشي دي هاتي مشاندن حطاني روجا ايرو وقال لك حملين جهاندنا دنجي جنا لبرانباري مسالي تونديه لبرانباري كشتنية لبرانباري ايريشين قو دشخصي جنيه دي لسر جواكي ده هاتين كرين لبرانبري ايريشين قول سر جنين سياسة مدار جنين بيشنگ ايقو دهنده نوا في جواكي نوا شورش ايدي اوانا حمي آليين قو جني راستي خودي رولكي مزن بو يعني بلكي يعني ام افدس كرتين قو ايرو روش هاتن بدس خستن او هيزا وشارتي دهندري جني ده قو ايرو رو شورشا روجاوا ده دما قو ام ده بيجن شورشا روجاوا شورشا جنيي شورشا جوهرتن و جوهرتن هشمنديه مثلا عدالته مثلا بخزاير بهاوير دور علي زانبوني علي يعني دحما علياده شورش دهندري شورش هيدي هاتي لدارخصن وهاتي اواكرن يعني امكارن بيجن قال لك ميناكي جو جني دمغاخه لسا دهندري في شورش هيدي داي تشيكرن مثلا البرامبري كسايتن
سياسەتمەدار ژنی شورش دریا حملەیەن و چالاکی و فعالیتین و وەکی حرکەتە ژن بە حمێ تازی و ڕێختن دەستگەهی گوهێنێ دناوا تەکوشینێ دێ تشتێکی یا حەری مهم گو ئەم کارن بێژن شۆرەشە 19 تیرمەهێ شۆرەشە ژنێ و سەرۆکاتی یێ فەلسەفە ڕێبەر ئاپۆ یا ئاحەری گو ئەم یعنی ئلهاما مە و هێزا مە ji fikrê serokatî li beramberî hemme êriş rengê bê edaletî ya go de şextê serokatî de li ser serokatî lê ev li ser jinê tê kirin duwî asêdê em şoreşa jinê şoreşa nozdê tîrmehê şoreşa rojava em dibêjin şoreşa jin û serokatî ye em karin bêna bina bikin em تکوشینا گو جنی حطانی روژا ایرو آنیه و بکینه حطانی سری حطانی سرکفتنی مزن ایرو هولدانی داگر کریه که دن ایرو دولتا ترک ایوان ایری شیخوا بردوام دکه یعنی اف هولدانانا همه دخوازه ترسو ما ترسیوان جوی پروژه یا چاره سریه ای جوی سیستم اگو ای رو روش ام بریوه دبین شو دبین همه حجت و بحانه اینگو دردخه مسئله هریمه با اوله رغمه گو هریمه ما هریمه با کرجلات سوریه روش آوا هریمه حری با اوله یا گو هر کسته دنوا اولهیه دی جیانده که لی ببهانه این جدا مسئله هریم این به اوله دخوازه ایری شکه داگر کریه که بده مشاندن دیستا سر هریم او ایری شانه شوه یعنی همه هولدانی قرکرنا گلی کرده به تایبر و قرکرنا هیزا گو ایرو روحاتی آوه کرن به پیشنگتی ها گلی کرد دوی عالی دیش خواه یعنی گل ایرو روش مگو سیستمه کی پاراستنی ها دی آوا کرن دناوا جوا که دی ایرو دناوا گل دی چاوا اف گلایا لبر خواب دی چاوا خواب پاریزه ام دو بیجن شر گل شورشگر سیستمه کی گو راستی هرتم لبر خدای د هندر د نوا وان ایری شاده او د نوا حمی لبرانبری حمی ایری شاله لبر خدای ای دی سیستم خدای اوا کرن لبرانبری حمه هولدانی ایری شین گو مثلا دولت اتر کو هروها هفکارین وی گو ایرو هیزن گارانتورن جو چاره سر کرنا پرزگری کا سوریه او حمی پرزگری کے گو هی ev hêzana dixwazin li gorî berjewendiyê xwe li gorî berjewendiyê xwe meselê nufûzê xwe mesalihê xwe di ser erd û bin erda herêmê me de herî Kurdistanê bigiştî jî dixwazin wêna berjewendiyê xwe li ser bimeşînin gel jî bi amedebûneke hetanî dawî ji bo li ber xwe bide mesela داگر کریا گول سر عفرینی چه کرن ایرو روش گلی عفرینی حمی دی قامپی دی قامپا دی لبر سینوری عفرینی هر تم جبو وگرا جیه خو جی واری خو یعنی دفج خاکا خو برندانی و هر تم جی جبو وگرا جی واری خو یعنی او سیاست ای قرکرینه مثلا گوهرتن ها دموغرافی گو تخوازن لحری می بدل مشاندن ارتم اف گلایا لبرانبری وی بگلک رنگین برخدانیه لبرانبری وی تی مشاندن مثلا دولت ها ترک ایری شیخوای لسر سروان حری ما قرکرینه هم قرکرینه خوزای
guhartina demografik bi anîna malbatên din û cihê wan di malê wan de bi cêkirin bê guhartina demografik bu dixwaze bide çêkirin gel jî li beramberî wê hertim xwedî helwest bi dengê xwe bi bilindkirina asta tekoşînê û berxwedaniyê li beramberî van hemû hewldana tê amadekarî û hazirtiya xwe dike. Û em bi taybet wekî jenin vêna erkê xwe dibînin di nava şoreşê de dema ku em dibêjin şoreşa Rojava, şoreşa Bakur Hojlatê Sûriyê tevahî wî şoreşa jenê jenê pêşengtiyekî mezin di vî alîdikirî di nava cihê berxwedaniyê de îro her zistanekî li ser vê xakê bûye parazvanê vî welatî û di nav de jin jî xwe li ser vî esasê xwe perwerde dike yanî hemû perwerdeyê êj bû parastinê hatine dîtin beramberî wê li beramberî van êriş û hewldanê êrişa ku dewleta Tirk dixwaze çêke gel jî hazirtî û amadekariyê xwe dayî kirin yanî ne tenê hêzên parastinê mesela hêzekî me ya parastinê qesedê hêza Sûriya Demokratîk û di nav de ye pegê ye pejê yanî amadekarî û hazirtiyekî gelekî mezin heye lê di nava civakê de jî yanî civak jî bi sîstema şerê gelê şoreşger xwe amade kiriye û hazirtiyê xwe li beramberî hemû êriş û hovdanê êrişa ku dewleta Tirk dixwaze bide meşandin. Belkî ev êrîşana li ser hin herêma dixwazin çê bikin lê hedef û armancê wan dagirkeriye, hedef û armancê wan têkbirina vê sîstema ago hatî avakirin ya bo îrada gelâ di nav de derdikeve, îrada civakê di nav derdikeve, îrada jinê, îrada hemû kesimê de civakê de derdikeve dixwazin wê têk bibin lê gelê me jî bi amadekarî li beramberî hemû êriş û hovdanê êrişa ku dixwazin gefê ku îro ro ser rojava li ser dibin bihaneyên cuda cuda de tên kirin gel ji jê re hazir e wê yanî vê carê heger dewleta Tirkiyan hêzên garantor ego hevkarê dewleta Tirkiyan di alî siyaseta xwe di bercewendiyê xwe mesalih û îtifaqatê xwe bi hevdor din meşandin ji bo ku yanî dixwazin van bercewendiyê xwe pêk bînin gel jî hazir û amadekariyê xwe dike di hemû aliyê de li beramberî hemû êriş û hovdanê êrişa ku dixwazin ser herêmê me bidî çêkirin.